اين اي 212 تي جي يو آء اميدوار غلام قادر نوحاڻي آزاد اميدوار علي نواز شاهه جي حق ۾ هٿ کڻي ويو آهي. پي ايس 46 تي محمد رفيق سومرو آزاد اميدوار شجاع محمد شاهه جي حق ۾ هٿ کڻي ويو. پي ايس 47 تي مفتي عادل لطيف جي ڊي اميدوار مير جان جان الله ٽالپر جي حق ۾ هٿ کڻڻ جو اعلان ڪيو آهي. محمد اشرف جي رهائشگاهه تي جي يو آء ۽ آزاد اميدوارن علي نواز شاهه، شجاع محمد شاهه ۽ مير جان الله ٽالپر جي حق ۾ هٿ کڻي ويا. تفصيل معلوم ڪيون ٿا ٽائيم نيوز جي رپورٽر مظهر گورچاڻي کان. مظهر ڇا تفصيل آهن اوهان وٽ؟ جي اوهان کي ٻڌائيندو هلان ته ميرواهه گورچاڻي ۾ اين اي 212 تي جي يو آء اميدوار حاجي غلام قادر نوحاڻي آزاد اميدوار سيد علي نواز شاهه جي حق ۾ پي ايس 46 تي محمد رفيق سومرو پاران آزاد اميدوار سيد سجاون شاهه جي حق ۾ ۽ پي ايس 47 تي مفتي عادل لطيف بٽر جي جي ڊي اي اميدوار مير جان الله تالپور جي حق ۾ هٿ کڻي کين حمايت جو اعلان ڪري ڇڏيو آهي. اوهان کي اهو به ٻڌائيندو هلان ته سيد علي نواز شاهه جي ويجهي ساٿي چوڌري محمد اشرف جي رهائشگاهه تي پريس ڪانفرنس ذريعي جي يو آء اميدوار آزاد قومي اسيمبلي جي سيد علي نواز شاهه جي سيد شجاع محمد شاهه ۽ جي ڊي اي اميدوار مير جان الله تالپور جي حق ۾ هٿ کڻي ۽ اعلان ڪري ڇڏيو آهي. جي.